بسم الله الرحمٰن الرحيم مان الاهي بخش اجاڻ توهان سان گڏ آهيان اڄ هڪ نئون عنوان سان اڄ اسان جو عنوان آهي عرب دور عرب دور جا ڪجهه ايم سي ڪيوز ۽ ڪجهه اهم پوائنٽس اڄ مان کڻي آيو آهيان اڄ اهي توهان سان گڏ ونڊيندس ۽ انهن کي شيئر ڪندم ۽ انهن کي هڪ هڪ لائن ۾ مان واضح ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. عرب دور عيسوي 712 کان شروع ٿيو، جيڪو لڳ ڀڳ عيسوي هڪ سو 1050 تائين هلندو رهيو. عرب دور بابت اهم معلومات. عرب دور جي شروعات ڪهڙي سال کان ٿي؟ 92 هجريء مطابق عيسوي 712. عربن کان اڳ ڪنهن جي حڪومت هئي؟ برهمڻ جي حڪومت هئي. برهمڻ دور جو حڪمران جنهن کي محمد بن قاسم شڪست ڏني. راجا ڏاهر، حجاج بن يوسف محمد بن قاسم جو رشتي ۾ هيو چاچو ۽ سهرو. محمد بن قاسم سنڌ تي ڪل ڪيترا سال حڪومت ڪئي؟ چار سال. محمد بن قاسم جي سربراهيء ۾ ڪل ڪيترا فوجي هئا؟ 6000 عربن سنڌ تي ڪل ڪيترا حملا ڪيا؟ 14 حملا ڪيا. محمد بن قاسم کان پوء ڪير سنڌ جو گورنر مقرر ٿيو؟ يزيد بن ابي ڪبشه. سنڌ ۾ سڀ کان پهريون ڪهڙي خاندان جا گورنر ايندا رهيا؟ اميه خاندان جا گورنر ايندا رهيا. ڪل ڪيترن عرب گهراڻن جي سنڌ تي حڪومت رهي؟ ڪل ٽن عرب گهراڻن جي سنڌ تي حڪومت رهي اميه، عباسي ۽ هنباري خاندان. عرب حڪمرانن سنڌ جي ڪهڙي شهرن کي پنهنجو تختگاهه بڻايو؟ اروڙ، منصوره ۽ ٺٽو. عرب دور کي سنڌي ادب جو ڇا سڏيو ويندو آهي؟ اوائلي دور سڏيو ويندو آهي. عرب دور ۾ سڀ کان اول سنڌي ٻوليء ۾ ڇا ترجمو ٿيو؟ عرب دور ۾ سڀ کان اول سنڌي ٻوليء ۾ قرآن شريف ترجمو ٿيو. عرب دور ۾ لکيل ڪتاب جو نالو ٻڌايو؟ فتح نامه عرف چچنامه. سنڌيء ۾ ترجمو ڪيل ڪتاب چچنامي جو اصل نالو ڇا آهي؟ منهاج الدين والملڪ. چچنامي ڪتاب جي اصل ليکڪ جو نالو ڇا آهي؟ ڪيترن ئي ليکڪن مختلف نالا ۽ مختلف ڏنو آهي پر گهڻا متفق آهن ته ان جو نامعلوم آهي. جڏهن ته جي ڊاڪٽر علامه شمس العلماء عمر بن محمد دائود پوٽي امام ابراهيم خليل کي مڃيو آهي ته اهو انهي ڪتاب جو ليکڪ آهي جنهن جو نالو اڳتي ايندو به. چچنامي کي سڀ کان اول عربيء مان فارسيء ۾ ڪنهن ترجمو ڪيو؟ علي ڪوفي. ڊاڪٽر بلوچ جي مطابق چچنامو لکيو ويو لڳ ڀڳ 840 کان 1009 عيسوي ڌاري جڏهن ته جي ڪيترن ئي ڪتابن ۾ اهو روايت پڻ ملي ٿي ته اهو ڪتاب 800 کان 840 عيسويء جي دوران پڻ لکيو ويو. سنڌ ۾ آخري عرب حڪمران گهراڻو هنباري آهي. عرب دور، عرب دور ۾ سرڪاري ٻولي عربي هئي. حاڪم عبدالله بن هنباريء جي زماني ۾ سنڌ جي منصوره جي عالم قرآن شريف جو ترجمو ڪيو. اره بره ڪنڪر ڪرا ڪري ڪي مندر شعر عرب دور ۾ ملي ٿو. اهو شعر هڪ روايت موجب فضل بن يحيٰ جي اڳيان پڙهيو ويو. ۽ ٻي روايت ملي ٿي ته اهو ئي ساڳيو ئي شعر يحيٰ بن خالد جي آڏو پڙهيو ويو. قرآن شريف جي مترجم کي ٽن حصن ۾ 600 مڻ سون انعام طور ڏنو ويو. سياح ابن حوقل عرب دور ۾ سنڌ گهمڻ آيو. عرب سياحن بشاري المقدسي ۽ مسعوديء جو تعلق به عرب دور سان آهي. سنڌ جي علمي عظمت کان متاثر ٿي اڪثر عرب سياح السنڌيء جو لقب اختيار ڪندا هئا. سنڌي فرد ابو عطا سنڌي عربي مرثيه نگاريء ۾ نالو ڪڍيو. ڊاڪٽر ممتاز حسين پٺاڻ عرب دور تي پي ايڇ ڊي ڪئي آهي. ڊاڪٽر ممتاز حسين پٺاڻ جي پي ايڇ ڊي جو عنوان independent Arab kingdom of Al Mansura آهي. سنڌ عرب دور ۾ جو محقق ڊاڪٽر ممتاز حسين پٺاڻ آهي. اهو ڪتاب ٽن جلدن تي مشتمل پڻ آهي. ڊاڪٽر دائود پوٽي موجب چچ نامي جو مصنف خواجه امام ابراهيم آهي. عرب سياح ابن نديم جي موجب سنڌ جا ماڻهو مختلف زبانون ڳالهائين ٿا ۽ انهن جا مختلف مذهب آهن. انهن وٽ لڳ ڀڳ 200 رسم الخط آهن، جن مان نو هر هنڌ عام آهن. عربن سنڌ تي قبضي ڪرڻ کان پوء سڀ کان پهريون مسجد ديبل ۾ جوڙائي. ابو عطا سنڌيء جو اصل نالو افلح آهي. سنڌي اديبن ۾ سڀ کان اول ترجمن جي روايت هن دور ۾ سنڌي عالم ۽ اديب ماڻڪ وڌي. ماڻڪ، مامون عباسيء جي دور ۾ دارالترجمه جو سربراهه پڻ رهيو آهي. الله نگهبان. هن ۾ ڪيترائي ايم سي ڪيوز اهڙا آهن اڃا ڪيترائي سوال اهڙا آهن جيڪي رهجي ويا آهن انشاء الله ٻئي دفعي انهن سان اهي اوهان سان ضرور ونڊيا ويندا ۽ اوهان جي راء جو پڻ انتظار رهندو السلام عليڪم.